شیخ سوال تئی گوں۔ سوال اش انت کہ یک براتے ءَ سوال کتا کہ عام حالتاں توکا دو نماز لوڑا وانگ بی نہ بیتیں اور جو استیں مسافر سفر جو استیں مدت چکریں، قرآن و حدیثات جو استیں بیان کو جوشی۔ جی، اصلا اے چیزا ما ہر مسلمان زانیں کہ اللہ رب العالمین ہر مسلمان سرا پنچ نماز فرض کتا روچے۔ جی۔ اور انچو کہ حدیث تہا کہ بنی الاسلام علی خمس، کہ اسلام پنچ رکن، آہانی دومی رکن نماز ہیں۔ جی۔ البتہ نماز جمع وانگ بغیر سبب جائز نہ ہیں۔ یک مردمے مقیم، مسافر نہ ہیں، لوگا نشتہ، وسرا گوشی مثلاً من ظہر و عصرا وانا جمع کنا، یا کہ مغربا و عشاء وانا ہورا، اے جائز نہ ہیں۔ پرچہ اللہ رب العالمین بیان فرمانی، ان الصلاة كانت على المؤمنین کتابا موقوتا۔ اللہ رب العالمین نماز مسلمان سرا فرض کتا، ہر یک نمازی واسطہ اللہ رب العالمین یک ہما وقت ہم مقرر کتا کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم مارا آ وقت سوج داتا۔ اور ہمیں وڑا رسول اللہ صلی اللہ علیہ وسلم سفرانی توکا نماز جمع کتا، عام حالاتاں رسول اللہ صلی اللہ علیہ وسلم نماز جمع نہ ونتا، اور ہر نماز وقت پیغمبر صلی اللہ علیہ وسلم ہم مارا گوشتگ گوں مردم ہر نماز ہما وقتا بوانی۔ اللہ بیان فرمانی، ومن يتعد حدود الله فأولئك هم الظالمون۔ ہر کسے کہ چہ اللہ رب العالمین ہما حدوداں چہ سر بگوزی، آ بزاں ظالمے، وتی سرا ظلم کنگا انت و ناانصافی کنگا انت۔ پرچا الا ہما انچیں حالتے کہ مردمے مقیمے، بلے آئی سرا سکیں پریشانی اتکا، سکیں مصیبتے اتکا، انچیں وہدے اتکا کہ زاں اگاں من ہرچی بکناں، منی اے نماز قضا بی، گڑا جمع کت کن۔ مثلاً ما ہنو ظہر بانگ بوتا، گھنٹہ یا بعد نماز بچتا، نیم گھنٹہ وقتا یا 40 منٹ بچتا، من پیداگاں لوگا، من گنداں راہ سرا یک گاڑی ایکسیڈنٹ بوتا، مردمے کپتا، منی محتاجیں کہ ما آئی اسپتال بہ براں، اگاں مبرانے، اے بیمار، اے ختم بیت، ترو مری، شی ساہ در کے، ہمیں حالتاں سختی یا۔ اور من زاناں کہ من ظہر نماز نہ ونتا، اگاں من اے بیمار اسپتال ء مبراں، نماز بواناں، اے ہمدا ساہ داں۔ اگر من بیمار اسپتال ء ببراں، منی ظہر ء نماز چہ منی دستا رو۔ اے ہما سکیں مجبوری اے۔ اے وڑیں جاگہاں مردم ء اجازت ہا۔ حدیث تہا کہ عبداللہ بن عباس رضی اللہ عنہما بیان فرمانی کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم مدینہ ء جمع نماز ونت، ظہر و عصر، مغرب و عشاء، ہور ہم نیستا اور خوف ہم، ترس ہم نیستا، گوات و لوڈ ہم نیستا۔ پرچا ہور اگاں سک رچگا بی، پدا لچ و جاگہ خراب با، مردم نماز جمع کت کن۔ ہمیں وڑا مسافری حالتا سکیں گوات و توپانا ثبوت ہا۔ بلے رسول اللہ صلی اللہ علیہ وسلم وتی زندگی تہا یک برے اے نماز اے وڑا ونت۔ تو عبداللہ بن عباس رضی اللہ عنہما جست کنگ بو کہ مثلاً سبب پرچا؟ تو فرمانتے تاکہ آئی امت مشقت و پریشانی تہا مبی۔ یعنی یک مردمے زندگی تہا یک برے وانی یا 5 سال سرا یک برے وانی، اے نہیں کہ وتی عادت ء پابند بکن۔ پرچہ ہر نماز ء یک محددیں وقت اللہ رب العالمین ء مقرر کتا اور رسول اللہ صلی اللہ علیہ وسلم ء مارا آ وقت گوشتگ انگوں۔ اے پیغمبر صلی اللہ علیہ وسلم ء وتی زندگی ء یک برے کہ نماز جمع کتاں بغیر مسافری حالت ء، ہما انچیں مجبوری حالتاں سخیں کہ مردم لاچاریں، ہچ وسی نے، زاں کہ نماز چہ منی دستا رو، مجبوریں کہ اے کارا بکن، گڑا اے وڑیں حالت ء مردم وتی نماز ء جمع کت کن۔ جی، واجہ اگر سفر ء جو استیں مسافر ء مدت، سفر ء چونائی ء حدود کہ ہما مقرر کہ شریعت ء چوشیں حدود مقرر نہ کتا کہ چنچو اندازہ مردم یعنی دوری راہ یا رو سفر بکن، مثلاً لہتے گوشی 80 کلومیٹر ء یا کہ گوشی انچو مسافت ء انچو دوریں راہ یا تو شتے۔ اصلا ما قرآن ء و حدیث ء بچاریں تو شریعت ء حدود مقرر نہ کتا کہ تو انچو راہ ء روئے تو مسافر ئے۔ علماء گوشاں بہتر و شتریں راہ ہمشیں کہ مردم بزاں من کجام وقتا مسافراں، کجام وقتا مسافر نہاں، ہما عادت ء مطابق ء۔ مثلاً تو یک جاگہے ء روئے، اودا ترا مردم مسافر سمجھاں یا نہ۔ مثال کے طور پر انو کراچی، کراچی مزنیں۔ ملی مارکیٹ ءَ مثلاً نشتگاں، من شتاں ملیر ءَ، اودا منا مردم مسافر نہ سمجھاں، بلے دوریں مسافتے، پرچا کہ یکیں شہر ءِ تہا من نشتگاں۔ مثلاً انو من الندور ءَ نشتگاں، من بٹا رواں، بلیدہ رواں، پرچا یکیں ہما جاگہ و حدود ءَ نزیک نزیکاں، مردم منا مسافر نہ سمجھاں۔ البتہ سفر ءِ بہترین نشانی ہمشیں کہ مردم بزاں من مسافراں یا مسافر نہ، ہما عرف ءِ مطابق ءَ، ہما عادت ءِ مطابق ءَ کہ ہنچیں جاگہے ءَ تو شت ئے، اودا ترا مسافر گوشاں۔ مثلاً تربت ءَ چہ ما الندور ءَ شتاں، تربت ءَ رواں، اودا منی جاگہ سک دور ءَ، من مردم مسافر گوشاں۔ مثلاً من چہ الندور ءَ بلیدہ رواں، بٹا رواں، زامران ءِ نزیکیں علاقہ ءَ رواں، لوگ منی نزیک ءَ، نیم گھنٹہ راہ ایں، 40 منٹ راہ ایں، منا کس مسافر نہ گوشی۔ ما ہما دور و دراج رواں، منا مردم مسافر گوشاں۔ ہما عرف مطابق ءَ کہ مردم ءَ کجام جاگہ ءَ تہ مسافر گوشاں، بہتر ہمشیں ہما جاگہ ءَ گڑا وتی مسافر نماز ءَ بوانیں۔ بلے واجہ، اے وڑ تو بچارے گڑا مطلب اش کہ حدیث توکا اے معلوم ہے کہ چچو کلومیٹر مسافر؟ جی نہ، حدیث توکا چشیں مقرر ہچ نے۔ صحیح ایں کہ مثلاً انچو حدود ءَ تن تو شت ئے تو مسافر ئے، چشیں ثبوت نے۔ اچھا، مدت چچو کے؟ مدت بارہ علماءانی اختلاف ایں، سک باز اختلاف علماءانی ہا۔ لہتے علماء گوشاں تاں 4 روچ ءَ مردم جاگہے نشت، مقیمی بوانی، 4 ءَ کمتے نشت، مسافری بوانی، لہتے گوشی 15 ءَ، لہتے گوشی 19 ءَ، لہتے گوشی 20 ءَ، لہتے گوشی انگت ءَ گیشتر ءَ۔ یعنی رسول اللہ، اے درستانی استدلال پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ سفرانی مطابق آیاں۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ یک سفرے کو، 4 روچاں نشت، مسافری ونت، لہتے علماء ہمشیا زوری کہ 4 روچاں مردم مسافری بکن۔ دگہ جاگہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم 15 روچاں نشت، اودا مسافری ونت، مردم گوشن مردم 15 روچاں مسافری بکن۔ دگہ جاگہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم 19 روچاں نشت، مسافری ونت، مردم گوشن 19 روچاں مسافری بکن۔ یک مردمے کجام، یعنی ہما گپ سرا کہ مطمئن و اطمینان ترے ہما عالم گپا ہمائی بزورے۔ حدیث اثرے کہ چہ عبداللہ بن عباس رضی اللہ عنہما کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم سفرے ءَ شو، 19 روچا رسول اللہ صلی اللہ علیہ وسلم مسافری نماز وانت۔ عبداللہ بن عباس گوشی، لو زدنا لاقمنا، اگاں ما گیشتر بداشتیں، ما وتی نماز پورا ونت مقیمی، بزاں اگاں ما 20 روچا بنشتینے، ما مقیمی نماز ونت، مسافری نہ ونت۔ اے علماء گوشن، مثلاً یک مردم جاگہے شو 20 روچ نندگ ءِ ارادہ کو یا گیشتر ارادہ کو، گڑا آ مقیمی بوانی۔ بلے اگاں تا 19 روچ ارادہ کو، مسافری نماز بوانی۔ ہمے وڑا مثلاً من کراچی ءَ شتاں پہ علاج ءَ ہفتگی واسطہ، من گوشاں من ہفتگی ءَ بعد کایاں۔ ہفتگی گوست، ڈاکٹر ءَ منا دگہ 3 روچ وعدہ دا، پدا 2 روچے، پدا 4 روچے، بل تاں 20 روچ ءَ شتاں، تاں ماہی ءَ شتاں، من مسافراں۔ پرچہ منی نیت و ارادہ ہمشیں کہ من ہنچو ڈاکٹر اجازت داں، 4-5 روچا بعد در کایاں۔ بلے یک مردم مکمل نیت ارادہ نندگے کو 20 روچے، آ مقیمی نماز بوانی۔ اینو اختلافی مسئلہ، لہتے 15 کن، لہتے۔ واجہ اگر ما بچاراں مئے ایریا توکا جو استیں 20 روچے، 19 روچے و 4 روچے گپ جند نیستیں، مئے کرا 2 ہفتے گپیں۔ جی ہاں، 2 ہفتہ گپیں، فقہ حنفی تا ہم 15 روچیں۔ 15 روچیں، جی ہاں، ہمیں 2 ہفتگیں تا 15 روچیں، مثلاً اکشن تو جاگہ شتے تو مسافری نماز بوان، تو گیشتے کہ نندگ ارادہ کو مقیمی بوان۔ یہ ہم اختلافی مسئلہ ہیں، ہما پیغمبر صلی اللہ علیہ وسلم سفرانی مطابق۔ یک جاگہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم 15 روچ ءَ شتہ مسافری ونتہ، یکے چمدا استدلال زوری، یکے چہ حدیث استدلال زوری۔ البتہ یکے کجام عالم گپ سرا کہ مطمئن تریں، آئی اطمینان کہ آ ہمائی سرا عمل بکن، انشاءاللہ اللہ رب العالمین خلاصہ گپ شے اے موضوع سرا کہ 15 روچ یا 20 روچ یا 4 روچ، اے علماء ہما اللہ نبی صلی اللہ علیہ وسلم سفرانی سرا اے قیاس کتگا۔ جی ہاں۔ مثلاً انچیں سفری اللہ نبی صلی اللہ علیہ وسلم 15 روچا تک واپس بیتا، پدا آئی سمجھنا قصر کتا یا 15 روچ آ، اے مثلاً ابو حنیفہ رحمۃ اللہ علیہ رائے ہمیں بوتگ۔ جی ہاں۔ نو ہو سکتا ہے کہ ابو حنیفہ رحمۃ اللہ علیہ آ حدیث نہ رستا یا رستگی بے حال بوتا، واللہ اعلم۔ امام بخاری رحمۃ اللہ علیہ 19 روچ تک باب ہمیں اندازہ ایر کتا۔ سمجھا 19 روچ کہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم تبوکا 19 روچا تک مقیم بو، سمجھا نا آئی قصر وان۔ تو لہذا 19 روچا تک مردم قصر بوانی تے۔ تو بعض علماء ادا نقشی کہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم ہمیں ارادہ بیتگ زمان روان، بلے آئی 19 روچ لگتا۔ تو بعض صحابی ہمیں گوشی کہ سمجھا نا، بعض علماء گوشی کہ اگر یکے چہ 19 روچا اگاں اللہ نبی گیشتر بنشتے ہوں قصری وان۔ بلے چونکہ آئی سفر 19 روچا کٹتا، اے یعنی ہما فہم اختلاف ہیں۔ تو لہذا انچو کہ آذربائیجان ءَ حضرت عبداللہ ابن عمر رضی اللہ تعالی عنہ 6 ماہ تک ہمودا بو، ششیں ماہاں تو قصری وان۔ ششیں ماہاں تو قصری وان۔ بلے واجہ ما انو چاروک جو استیں چارگا شمارا، تو آ جو استیں شمئے راہ چی انت، چکر روچ تک مسافر ہو؟ ما گوشیں چونکہ مئے علاقہ گیشتر چونکہ احناف ہیں، سمجھے نا، 15 روچ توکا تک کم از کم مردم، سمجھے نا، گیشتر ابو تو آ باید مقیمی بوانی۔ واللہ اعلم۔ جی۔